نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر. وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. منی واجہ و دوست و براتاں، مرچی رمضان المبارک ءِ 27 ایں، 27می روچگی ایں۔ دوشی تاکیں شپے بوتا، با برکتیں اور مبارکیں شپے بوتا۔ صحابہ کراماں چی آنی قولا چی ہمیں معلوم بی، آ واجہ گوشاں شپ قدر یعنی کہ 27 شپیں، 27 شپیں، 21، 23، 25، 27، 29۔ واجہ فرمائیں شپ قدر ہمیں شپاں تا درگیجے۔ بلے عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ، ای واجہ ناکوزتکیں، بلائیں مفسرے بوتا۔ ای واجہ فرمانی شپ قدر 27 شپ ایں۔ تو مردماں جست کو، تو چہ پیما گوشے شپ قدر 27 شپ ایں؟ شی ہمیں سورت کہ اللہ نازل کتا، إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر۔ ای سورت توکا سے جاگہ شپ قدر نام پیداکیں۔ من وانی شما گوشی دار چچو رندا پیداکیں۔ إنا أنزلناه في ليلة القدر یکیت۔ وما أدراك ما ليلة القدر دو۔ ليلة القدر خير من ألف شهر سے۔ تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر۔ اے پورائیں سورت ءِ توکا شپ قدر ءِ تذکرہ سے جاگہ ہستے۔ نو واجہ فرمانی لیلۃ القدر، ایشی نو حرفاں، لام، یا، لام، تا، الف، لام، قاف، دال، را، نو حرفاں۔ اور پدا شپ قدر ءِ نام سے رندا کہ نو سے چچوکیں 27۔ نو نو 18، دگہ نو پر کنے 27۔ واجہ فرمانی پمیشکا شپ قدر 27 شپ ایں۔ یک صحابی گوشی منا غسل حاجت بو۔ من دریا غسل کنگا تو آپ دپا برت تاکہ گلگل جنی۔ من چری سوریں آپ شیرکن بوت۔ یک صحابی اللہ کشف کو، آئی ہمیں ظاہری بو، آئی چمن دیما دراج کپتگاں سجدہ۔ چاریں شپ 27 شپ۔ بلے اے رندی شپ 27 شپ نور اللہ نور بوتا، ڈبل بوتا۔ آ خوش قسمت بوتگیں شپا پائدہ حاصل کتا۔ اگر مے وڑی نہ پش کپتوکی نہ پش کپتگا۔ اے رندی گویا دو شپ قدر بوتگا۔ بلوچ نوشن دو ششی، عربی اوشن نور اللہ نوری۔ یکے ایشی 27 شپ جمعہ شپا کپتا۔ جمعہ شپ درس روچانی سرداری۔ اللہ نبی حدیث جمعہ روچ اللہ نزدیکا کسانی اور مزنی عیدا چی ہم شتر و بہتری۔ 27 شپ اے رندی جمعہ شپا کپتا۔ جمعہ شپ و با برکت شپیں۔ پدا تاکیں شپا بکپی، 27 شپا بکپی۔ ہاں؟ نور اللہ نوری۔ ایشی چی باوجود اگر کسی پدا ہمی شپا ننشتا، عبادت نہ کتا، ذکر نہ کتا، گڑا یقیناً پش کپتا۔ دو وشیں شپ اور بوتگاں دوشی۔ ہور بوتگاں۔ یکے جمعہ شپ، دومی 27 شپ۔ دو بابرکتیں شپ بوتگاں۔ ہاں، ایشی چہ باوجود پدا ہم ما اگر پش کپیں گڑا پش کپتگیں۔ وھدے کہ اللہ فرمانی، الصوم لی وانا اجزی بہ، روچگ منی واسطہ ایں، روچگ بدلہ قیامت روچا من اللہ وت دیں۔ پرچا منی واسطہ ایں؟ روچگ اور بندہ درمیانا، روچگ اللہ اور بندہ درمیانا یک رازی۔ یک مردمی حجا رو دو راہ گندا، یکی زکات دا، ہم مردمی زاناں کہ پلان غریب شو واجہ منا داتگی، منا داتگی۔ تو ہمے پیما اگر یک مردمی نماز وانی ہم ظاہر بی، مردمی گندا واجہ پلانی نماز وانگئے۔ نو روچگی اللہ اور بندہ درمیان رازی۔ اگر یک مردمی چیرکائی وا کسی نہ گندگائیں، ا مردمانی دیما بگوشی ما روچگوں، کے زان ای دپ پچی؟ پرچہ کہ مردم سجی روچا آ وتی لوگے توکائیں، یا بازار یا دکان چیریں جاگیں، کسی نہ گندگے۔ اگر آ چیرکائی بوا مردم دیما بس موا، کے زان ای روچ دپ پچی؟ کس نہ زان۔ بلے اللہ زان، ای اللہ و بندہ درمیان یک رازیں۔ ہمے واسطہ اللہ فرمانی، الصوم لی وانا اجزی بہ، روچگ منی واسطہ ایں کہ بدلہ قیامت ہم وت دے وتی بندہ را۔ گویا روچگ بے ترا اللہ جند رسی۔ وھدے کہ یکے را اللہ رسید، درائیں چیز اللہ ئیگاں۔ درائیں چیزاں اللہ ترا دا۔ یک بادشاہی ہستا، محمود غزنوی رحمت اللہ علیہ، آئی وتی خادمانا دیما زر و ہیرا و جواہرات دور داتا۔ ہر کس ہما چیز دوست بے دست بجن بزوری، جندی روگا لگی۔ اشان توکا ایشی یک خادمی است، نام ایاز۔ ایاز سور و زر درست یلہ داتا۔ بادشاہ دنبکا، بادشاہ دست، ہاں، تو زر و سور یلہ داتا، منی گوما پدا کے۔ تو اشتا ہما چیز ترا دوست بی دست بجا، منا تو دوست بے، من لوٹی کہ تو منی بس بو۔ وت بادشاہ جند تئی، بادشاہ ہیرا، جواہرا، زر وغیرہ درا تئی، تو بادشاہ جند زورتا۔ وھدے کہ اللہ جندارا زورے، روچگ برکت تئی اللہ ترا چی راضی بی۔ اللہ بے تو، اللہ تئی بی، گڑا باقی جنت، جنت نعمات، بینگ و شیر و شراب، باقی نعمات درا تئی کہ تو جنت مالک آلا راضی کتا، دگہ چی لوٹے؟ من واجہ دوست و براتا، عید شپ بی، ای شپ نامی لیلۃ الجائزہ۔ انعام شپ۔ ہمے پیما من و تو عید شپ ہم کم و عبادت بکنی۔ حدیث شریف تہا کہ کسی مزنی عید شپا، گونڈی عید شپا، شپ براتا اور نوم شپا، 8 ذوالحجہ شپا عبادت بکن، جنت ایشی سرا واجب بی۔ شپ برات ما شما گوازینتا، عید شپ دیما ایں، مزنی عید انشاءاللہ ہم دیما کہ من تو کم و کم و عبادت بکنا، جنت منی و تئی سرا واجب بی۔ انہیں کہ اللہ بندہ را لازم جنت داخل کن، شر بخشی تو معاف فرمائیں۔ عید شپ انعام شپی۔ اجو کہ مزدور منی تئی لوگا روچا کار کن تو چے بیگا بی تچی رو۔ اگر بے لوگ مالک دانے انتظار ہیں کدی واجہ بے منا پیسہ بے دا، من وتی مزدوری بگیریں برویں۔ نو عید شپا مارا مزدوری گرگی، بلے افسوس یا بریں۔ ای شپا ما بازارا فضول تریں۔ وتی ٹیمبا پاس کنیں، وتی وقتا گناہی توکا گوازینیں، فضولیں کارائیں توکا گوازینیں۔ حالانکہ من تو کم کہ اگر چار رکعت نفل بوانتے لوگا یا مسجدا، لوگا بواننے، کم استغفار بکتیں، یا اللہ، باندا روچا روچگی نی، شپی ہم تراوی ہم نبو، یا اللہ، ما اے پورے رمضان روچگ بوتگوں، ہر کمی بیشی منا بوتا، یا اللہ، منا معاف بکا۔ ما نماز وانتا، تراوی وانتا، قرات کتا، اعتکاف کتا، صدقہ کتا، یا اللہ ایشاں وتی بارگاہ قبول بکا۔ اور منا اے وڑے رمضان بار بار نصیب بفرمائین، منا ایمان حالتا موت بدے۔ اے دوئیں لفظانی گوشگا کس ءَ را ہچ نبی۔ بلے افسوس ہبرے، انعام شپیں مسلمان کجا درگیج؟ سینمانی سرا درگیج، محفل تہا درگیج، ہم بازار درگیج، ہوٹلائیں تہا درگیج، ہمودا آباد۔ لین نیستیں، ادا دیما بہ بنندے کہ لین نی۔ ہمیں پنکھا چالو، ہمیں دیما ننداں کنے تاکہ گزارا بہ بی، اسپیکر بند ببا۔ تو منی واجہ دوست و براتاں، اے شپ انعام شپ، نوں دیما گوش دار۔ عید روچ بی صبح سر۔ عید روچ بی صبح سر۔ صبح سرا پرشتہ آسمانا چہ ایر کپاں، زمین سرا کانتی۔ پرشتانی یک اچیں آوازے بیت۔ آ آواز ءَ جن و انسان علاوہ باقی درائیں مخلوق اشکناں۔ پرشتہ چی آواز دیاں؟ چی بروئے وتی کریمی رب نیمگا۔ بروئے وتی کریمی رب نیمگا، آ بلائیں بلائیں قصور و گناہانا معاف کنتی۔ بلائیں بلائیں گناہ و قصورانا معاف کنتی۔ کریم ہما ذاتا را گوشاں، کمو بلوٹے باز بداں۔ شما واجہ کہ پنکھاں بل، بس بنندے شما، تو واجہ بنند، لین نی نا۔ بل اچی بنداں چالو یلہ دے۔ تو کریمی ذات ہما ذاتا را گوشاں، کمو بلوٹے باز بداں، کمو بلوٹے باز بداں۔ اے کریم تعریفی۔ اور ہمائی را بداں کہ ہما مردم آ چیزے لائق ہم مبی، آئی را بداں، ایشی نامی کریم۔ اللہ چیں کریمی ذاتے۔ ہما مردم کہ اللہ نہ مناں، اللہ نام نہ گراں، مشرکاں، کافر، اللہ آن ہم وارے نہ گئے۔ حالانکہ اگر بچارے قانوناً آ لائق نیاں کہ اللہ پیدا کتگا، چو قیمتی اعضا داتگا، پدا ہم اللہ انکارا کنگا، اللہ نافرمانی کنگا، لائق نیاں۔ بلے کریم معنی ہمیشی کہ نالائق ہم بداں۔ مرچی من تو درخواست نہ لکھتا، یا اللہ منا ای وڑیں دو دست بدے، دو پاد بدے، دو چم بدے، منی دل والاں چو بکا، انا۔ اللہ بغیر لوٹگا داتگا، اشی نام کریم۔ عید روچ بی، ہاں، پرشتہ گوشا، او اللہ بندہ، برو کریمی رب درگاہ، بلائیں بلائیں گناہاں معاف کن۔ اسلام توکا مایوسی نی۔ اسلام توکا مایوسی نی۔ ہمینچو گناہ کتا، بیا اللہ دربارا مایوس مبو۔ دنیا درائیں مردم گوشگا اللہ تا نہ بخشی، تئی معافی نبی، تئی مغفرت نبی، تو ہم پدا بیا اللہ دربارا، تر ہم اللہ معاف کا، اگر تو معافی بلوٹے سچیں دلا۔ ٹھیک ہے؟ وہدے کہ عید روچ بیت، اللہ پرشتاں چی مخاطب بی، پرشتاں منی بنداں، منی مزدوراں، وتی مزدوری پورا کتا، کارا را پورا کتا، مکمل کتا۔ پرشتہ گوشن، یا اللہ، اشانی مزدوری پورا پورا بدے۔ من تو انسان مزدوری حقا دئیں، نہ ورنی۔ گڑا اللہ کریمی ذاتے، وتی یک بندہ گوما 70 ماتا چہ گیش محبت کن۔ گڑا تو چے گوشے اللہ وتی بندہ گوما نعوذ باللہ ناانصافی کن؟ بندہ پوریں روچا روچگ بوتا، تنیگ بوتا، شدیگ بوتا، چمانی سیاہی آورتا، بار بار وترا آپ جتگی، تچک بوتا، پدا ہم نوارتگی، درسیں ورگ آئی لوگا بوتگا۔ ابراہیم شبار گیٹا بند کر۔ درسیں ورگ آئی لوگا بوتگا، پدا ہم نوارتا۔ شپا 20 رکعت تراوی وانتا، طبیعتا نلوٹتا، ہم اللہ راضی کتا۔ تو چے گوشے اللہ وتی بندارا محروم کا؟ انا۔ پرشتہ گوشن، یا اللہ، اشانی مزدوریا پورا پورا بدے۔ اللہ فرمانی، منا وتی عزت قسمی، منا وتی جلال قسمی۔ اللہ قسم ورگ ضرورت نہیں۔ بچار قرآن نہیں، قرآن پاک، اللہ پاک مے مطابق، مے زبان مطابق نازل کتا۔ قرآن چونی عربی نازل بوتا، بلے درائیں آئی احکامات ہستن، مے ماحول و مے معاشرہ مطابق اللہ پاک گوشتگن تاکہ کسی واسطہ مشکل مبی۔ مردم ہما وھد قسم وا تاکہ دیمے مردم ءِ کرا گپا را باور بکنائینی۔ ٹھیک ہے نا؟ یک معاملہ کہ حل نہ بوگے دیمے مردم قسم وا۔ تو اللہ قسم ورگ ضرورت نہیں، تاکہ گویا منی بندہ مطمئن بہ بی، مطمئن بہ بی کہ من اللہ آئی مغفرت کتا۔ اللہ فرمانی، منا وتی عزت قسمی، منا وتی جلال قسمی، منا وتی علوی شان قسمی، او منی بندہ، کہ تو منی حکم پورا کتا، شپا تراوی وانتا، حدیث توکا تراوی نام مانی، تو شپا تراوی وانتا، قیام کتا، روچا روچگ بوتگے، من اللہ تئی مغفرت کتا، تئی گناہ معاف کتگا اور نیکیاں گون تبدیل کتگا۔ بلے افسوس ءِ ہبریں، مردم تراوی وانوک نظر نے۔ نوجواناں، سلامتاں، بچارے چار رکعت وانن تچاں رواں، ہشت رکعت وانن تچاں رواں، چیزی روچگیں تراوی نوانی۔ تراوی نماز جماعت وانگ بی، بچار مردم لوگا وانگ، حالانکہ جماعت وتی فضیلتیں، مسجد وتی فضیلتیں۔ اگر یک مسجد یا تراوی بوگیں، اگر دیگہ جاگہ تراوی ہم بوگیں، آ مسجد نہیں، بلے مسجد فضیلت گیشتریں، چاہے آود چاہے ختم ہم بی بی۔ مسجد وتی الگ فضیلت است۔ مسجد توکا جماعت وتی الگ فضیلتیں۔ اے نہ کہ اودا قرآن وانگ تراوی جائز نہیں، جائز ہیں، لیکن مسیت فضیلت دگریں۔ یکے تراوی لوگا وانی، زاناں تراوی نبی بی، چہ نبی؟ بلے جماعت و مسجد و اشانی فضیلت ہما مردم زان، گڑا اشان یلہ نہ کن۔ اللہ نیکیں بندہ ای ماہ تچاں رواں، حرم شریف نیمگا رواں کہ ای مبارکیں ماہ ما ہمودا بگوازیناں، اود تراوی مے وڑا نہ واناں۔ اودا قرآن وانا، او لمبائیں لمبائیں سورت و رکعت وانا۔ مردم ہمودا رواں وانگا تاکہ مارا گیشتر اللہ اجر و ثواب بداں۔ حرم پر مردم سڑکانی سرا اوشتاتاں، سب بستگاں۔ بلے مے لوگانی توکا مسجد ہستیں، 5 منٹ ہم فاصلہ نبی، لوگا چہ در بیا ٹیم بچار 5 منٹ ہم نہ لگی۔ ما آگا تیار نہیں۔ ما تراوی وانگا ہم تیار نہیں۔ افسوس ءِ ہبریں۔ اور روچگی، روچگی ہم مسلمان نہ، اکثر دپ پچی۔ اور اگر یک مردم یا معمولی بیماری تکلیفی بی بی، گوشی واجہ من بیمار ہوں، منی گما روچگی نبی، من فدیہ دیں۔ ترا کیا گوشتا تو فدیہ دات کنے؟ ہرچی کہ تئی دلا کیت تو گوشے ما ہما وڑ کنیں، ہما وڑ بی۔ شریعت توکا ہما مردم فدیہ دات کن، ہما مردم فدیہ دات کن کہ آ بیمار ایں اور آئی شر بوگ امکان نہیں، پیر ایں، عاجز ایں اور آئی شر بوگ امکان نہیں، آ فدیہ بداں۔ یک روچگی فدیہ گندم انو 180 کلداریں، ماہ حساب بجاں۔ اگر رمضان چی بعد پدا وش بو، پدا ما یہ روچگی قضائی دیگیاں۔ مرچی چوشیں لوگ نے کسے میدہ مریض نے، گڑا حساب درا بورے۔ گونڈواں جست کن میدہ مریضاں، جنین آدم جست کن میدہ مریضاں، مردیناں جست کن میدہ مریضاں، چون درست میدہ مریضاں۔ گڑا اے حساب درا فدیہ دیگا شروع بکنے۔ مردم علماء مفتیاں جست بکن، واجہ حقیقت ظاہر بکن۔ تو اگر گوشے وتا اچو کنے، واجہ ما اچو شوں، ما اگر بی بی ما میری، آتش ما بو۔ بلے اگر تو دروگ بندگے، صحیح گوشگے، اللہ علم توکا ایں۔ اللہ علم توکا ایں۔ پچے مفتی بی علماء با کسی سرا مسلط نیا، آ شریعت ہما حکم ظاہر کنا۔ باقی تو بوت کنے نہ کنے، تئی و اللہ درمیان ایں۔ تو منی واجہ دوست براتاں، ہر مردم فدیہ ہم دات نہ کن۔ میں مرچی ہر کس گوں فدیہ دیں۔ تو اللہ فرمانی، منی بندہ، من تئی گناہ معاف کتگا، رمضان تراوی و آؤ روچگ برکتا من تئی گناہ معاف کتگا، نیکیا گوں تبدیل کتگا۔ منی بندہ، جب تک کہ تو منی خیالا کنے، من ترا کافرانی دیما رسوا نہ کنی۔ اللہ فرمانی، تو مرچی عیدے روچا جمع ئے، یک جاگہ ئے، اتکگے منی درگاہ، منی لوگے توکا پریات کنگا ئے، منا وتی عزت و جلال قسمیں، تو مرچی ہرچ دعائے بکن، اگر آخرت بابت دعا کنگا ئے، من اللہ ہم تئی دعا قبول فرمانی۔ اگر تئی دنیائی مسئلہ و مسائل استاں، من اللہ آنا نظر کنی، تئی مدد تا کنی۔ منی واجہ دوست و براتاں، اے مبارک روچ پیداک، انشاءاللہ دو سے روچ بعد عید روچ بی۔ بلے افسوس ہے، بلے ما عید روچ ہم سستی کنا۔ اگر عید نماز 9 بجہ بکن، ما پش کپتگیں۔ اگر 10 بجہ بکنی ہم ما پش کپتگیں۔ اگر 7 بجہ بکنی ہم ما پش کپتگیں۔ پرچا کہ ما وتارا دین ءَ را وتی پابند کنی، ما وتر دین ءِ پابند نہ کنی۔ بعد یک مردم بزاں مرچی منی مبارکیں روچیں، عبادت ءِ روچیں، خوشی ءِ روچیں، وشی ءِ روچیں، دعا ءِ قبول بوگ ءِ روچیں، آ مزد ءِ گرگ ءِ روچیں، مزدوری ءِ گرگ ءِ روچیں، آ باید ملا بیتیں، پیش اماما چی ساری بہ مسجدا بنندی، ذکر بکن، دعا بکن، اللہ رحمتانی انتظارا بہ بی۔ بلے افسوس ءِ ہبر، مردم پیداکاں پش کپتگاں۔ پدا چیشی وجہ ٹیم ملا بوتا کہ ٹیم پلانا بوتا۔ وتی غلطی ءَ وتی کمی ءَ ظاہر نہ کن، تو باید ملا پادا تیاری بکن۔ منی واجہ دوست براتاں، من تو وتی مزدوری ءِ روچ عید ءِ روچیں۔ اے روچا درائیں مسلمان بیا وتی عبادت ءِ روچا، غیر مذہباں بچار۔ وتی عبادت ءِ روچا، حالانکہ آ غیر مذہباں ہچ نہ رسی، بلے وتی مذہب ءِ توکا پکاں۔ ہر کنڈا چی کانت جمع باں، بلے وتی مذہب ءِ مطابق عبادت کنگا۔ بلے ما مسلمان، ان الدین عند اللہ الاسلام، اللہ نزدیکا دین، بہترین دین، دین اسلامی، بلے ما مسلمان موقع تو سستی کنیں۔ منی واجہ دوست براتاں، اے مبارکیں روچ، لہذا نوں پش کپتگ روچ دو روچ حسابیاں۔ اگر کسی ءَ چہ کمی بیشی بوت، اللہ بارگاہ استغفار بکن۔ اور اگر کسی روچگ نہ بوتا، روچگانی قضائیاں نہ بداں۔ قضائیاں ہم اللہ آسانی کتا۔ اگر یا جنی آدمی، اے جنی آدمی حساب اتکاں روچگ بوت نہ کن، یا کہ جنی آدمی کہ روچگ بہ بی، چکارا شیر نہ رسی، چکے جانے خطرہ ایں، او گنجائش نہیں شیر زورگے گرگے، اگر روچگ بوت نہ کن، رندا قضائی بداں۔ اگر یک مردمی مچی طبیعت خراب بوتا، ساری روچگ بوتا، مچ دو روچ دپچ بوتا، بیماری وجہ، آ رندا قضائی بداں۔ قضائی ہم تئی واسطہ شریعت آسان کتا، اینا لگاتار ببو نا۔ ماہ 3 روچ قضائی دیے، ماہ 5 روچ قضائی دیے، ماہ 7 روچ قضائی دیے، بلے بدئی۔ ترا معاف نیاں۔ قضائی دیاں کا، اگر تو زنے بازاں چکاں وصیت بکن۔ منی چکاں منا نماز قضائی پر، روچ کے قضائی پر من دیگا ہوں نہیں۔ اگر من مرتوں پیسرا، گڑا منی مالا چی، منی پدا منی مالا چی فدیہ دیگ بہ بیتی۔ گڑا یک نمازے 180 کلدار، ہما حساب کلدار ریٹ بہ بی ہما روچ۔ ٹھیک ہے نا؟ تو ہما حساب ہے کہ یہ قضا یہ فدیہ دیگ بنتے، گڑا پنچ نماز نہ بن، شش نماز بن۔ پرچا وتر وت یک الگ نمازی۔ وتر وت یک الگ نمازی۔ پنچ نماز فدیہ دات نہ کن، شش نماز فدیہ دات۔ تو منی واجہ دوست براتاں، ای اللہ ای فرض کتگا، ای معاف نہ باں۔ تو بلکہ گوشے اللہ ما معاف بکن، تو میں نہ بوتگے، ہمیں نماز نہ ونتا، ای معاف بی، بلے ای قضائی معاف نہ بی۔ روچگ نہ بوتگے، ای معاف ایں، بلے ای قضائی تی ذمہ دور نیتی۔ ایش میں ذمہ بی بی۔ منی واجہ دوست و برات، ہرچی من گوشت، شما گوش داشت، اللہ پاک منا اور شمارا عمل توفیق بدا۔ اے مسجد چندہ شریں تعاون بکنے گوں۔ اور پدا دومی چی میں سولر سسٹم ہم خراب ہے، انورٹر خراب ہے۔ اور منی واجہ دوست براتاں، مرچی جمعہ روچی، دوشی جمعہ شب بوتا، پہ 27 شب بوتا، با برکتیں شپے بوتا۔ جمعہ روچ چونی دعا قبول بی۔ پدا ما شما روچگاں دبوجے وقتا، ای وقتا فوراً دعا قبول بی۔ ہر قسمیں ورگ تے دیما ایراں، چیا نہ ورگ ء؟ ہاں، درسیں ورگ تے دیما ایراں، دل ہم لوٹگ ء۔ ای وجہ نہ ورگ ء تاکہ منی اللہ من اجازت بداں، اللہ اکبر آواز بے کہ اللہ درسیں چیزاں چی مستریں، او اللہ اجازت من برسی من وری۔ اللہ اجازت نہ دا من نہ وری، اللہ اجازت دا من وری۔ پدا روچ جمعہ، پدا دبوجے وقت ایں۔ اے ٹیم خوب دعا بکنے، روچ پش کپتگیں دعا۔ من واجہ دوست براتاں، اللہ بارگاہ وتی صلاح بکنائیں۔ ہمچو گناہ کمی بیشی بوتا، اللہ بارگاہ توبہ استغفار بکن۔ اما عائشہ جست کو، یا رسول اللہ، اگر منا معلوم بی مچی شپ قدر چی دعا بکن؟ واجہ فرمان بگو، اللہم انک عفو تحب العفو فاعف عنی۔ اے اللہ، تو معافی دوست دارے، من ترا چی معافی لوٹگوں، منا معاف بکن۔ معلوم بو اصل دعا یکی ہمیشہ وتی مغفرت بکنائیں، وتی گناہ نہ شودائیں، وتی گناہ نہ معاف کنائیں، وتی گناہ معاف باں۔ اور قیامت روچ تو پاس بیتی، نیکی زیادہ با، اللہ ترا چی راضی بی۔ تو منی واجہ دوست و براتاں، تو لہذا خوب دعا بکنے۔ اور دومی نمبر آ، نماز چی بعد دو طالب ڈنا اوشتا، مولانا غلام اللہ صاحب اودا مسجد کار بوتا، الحمدللہ خانقاہ رنگ وغیرہ چیز بوتا، ہما مسجد بابت چندہ بوگا ایں۔ آئی گما ہم شریں تعاون بکنے کہ نماز چی بعد گونڈو اوشتنت، شمے واسطہ صدقہ جاریہ بنت۔ او پتر اگر کسے دیگ لوٹی غریبا مسکینانا جنوزامانا 180 کلداریں، اگر کسے 160 کلدار داں، آ ہم ادائیں، باقی 180 کلدار پتریں، 2 کلو گندم حسابا۔ ٹھیک ہے؟ اگر یکی 160 کلدار داں، گڑا 1.75 کلو گندم حسابا دیگا، آئی چی ہم ادا بی، بلے بہتر ہمیشہ من 2 کلو گندم حسابا بداں۔ باقی نائے گا دیے 350 کلداریں، جاوے گا دیے 350 کلداریں۔ تو اللہ رسول میمیچے داتا، میمیچے 2000 ایں۔ تو واجہ میمیچے پرچہ داتا؟ واجہ امت تعلیم داتا۔ امت توکا وڑ وڑی مردم آ، یکی سک اللہ مال داتا، یکی درمیانہ طبقہ مردمی۔ واجہ میمیچے داتا تاکہ منی امت ہما مردم اللہ مال داتا، میمیچے کے بدیاں تاکہ غریبی گیش چہ گیش کار شر بی۔ 200 کلدار ہچی نہیں، اگر تو 2000 کلدار یہ غریبی بدیے نا، آئی گیشتر کار شر بی، 200 کلدار جاگا۔ تو لہذا اگر یک مردمی اللہ گنجائش داتا، منی اللہ گندم بدلا نائے گا بدن 350 کلدارا۔ اگر اے چار پنچ چوک کا نابالغا، درسن یک جاگہ بکن، منی خیالا ہما 500، 2000 بیا، تو 2000 یا غریبی را دیے، میں شمے روچگی تو اگر اچ کمی بوتا ہم ادا بیتی، او اللہ ہم راضی بی، او غریبی عیدی ڈکا کاری کا انتی۔ درا کوشش کنے نا انشاءاللہ تعالی۔ باقی ہما مردم ماتیں، پیتیں، چوکیں، نماسگیں، کڑاسگیں، آنا زکات دات نہ کنے، آنا پتر ہم دات نہ کنے۔ ٹھیک ہے نا؟ یہ مسئلہ ہم بھی سمجھے۔ اللہ عمل توفیق بدن۔ واجہ پش کپتا عید نماز، دیما جمعہ نیستیں، پیسرا عید بھی انشاءاللہ۔ تو مشورہ سنت عملی، مردم وتی مشورہ بدن، پدا انشاءاللہ چی اللہ دلا دا مر فیصلہ کنن۔ اور لہذا مردم کوشش بکن پہ ملا بیتیں۔ او مشورہ بھی شمے وجہ تاکہ شما برسے گوں۔ پرچہ امام اگر نماز سے ہفتہ بھی بھی امام نیم گھنٹہ ساری آگی بیان کنگی۔ ٹھیک ہے، چونکہ جمعہ ساری کہتے ہیں، شما کس نہیں آ کہتے۔ آ پیسرا کہتے ہیں۔ نو یک ٹیم بھی فکس کنگ بی تاکہ شمے واسطہ دور و نزدیک مردم برسنگو، کسی پش مکپی۔ نو ہمیں بابت واجہ شما بگوشے عید نماز چہ ٹیم بی بی؟ ہاں؟ واجہ شما دیگہ یکی ساتھی بوشے۔ شما چے گوشے واجہ؟ ہاں؟ عید نماز انشاءاللہ تعالی 8 بجہ بیتی۔ ٹھیک ہے؟ 8 بجہ واجہ۔ 8 بجہ جندہ بلے اوشتی، بلے مسجد ٹائم ما نماز وانی۔